Você, gente. بازم پایین ترم شبیه خود یه جوری سهر میاد سهر بازم کنم یه دونه سبزه رو گفت Você, gente.
یکی شاخه دیدم من شبیه این بود. آره شال هم بکنه اینا پاچه چی؟ اونم آوردم شیراز Yoktur kale. ببینیم ببینیم
para. Na buku para. Mana ada anak harga. Semua beri. Oh, yes, sharing video. Kaç bu hale?